حسدا من عند أنفسهم كوينا وصنا يتبدي حسد بس بس دي تمام حدود ما بار بچين نتي درميانا سن صلاحيات يدخني قابليات يدخني شخصيت چیز نیال بمینا تمام تر زرچه بچون گاماتن سے تمام تر کوششون گاماتن سے سمس يمشيك بكوشش بچا چی مینا حسدا من عند أنفسهم سين حسد ميوس جنيوت فنا كبيد ولا ميوت جا چوز مینا سماز مینا قرآن مینا دین مینا آین مینا لازم خان کا تو یوتنا دوست نیال دوست سنس يمشيك بوس دکا زرچه تو تهمت تو الزام تو دول ما يوتشو جاء علي شيعة عنده كلمة زرتين قبل أن يلنا هزك علي سياس جوجا يونك سامدوك رزونين من يوتشا من علي توسخ من الغشينا علي توسخ دو خلاص الغشينا علي من تاسك الدنيا إيجا تماشى استن كرون علي فيك بتمنى دري مولا إمام الزمان فيك بس دعاء افتتاح مؤمنونس دعاء افتتاح زر كم مركب بتشوز ثالث معناه تكتوسم دعاء افتتاحي إمام الزمان حسين ابن الروح يقول له كالسبين شقبو دعاء افتتاح زر هي نشربون لا تشزر اللهم إنا نرغب ليك دولة كريمة دولة كريمة تشين بابا حكومات تشين بابا تعز بها الإسلام وأهله مسلمان أهل الإسلام عزت شيء حكومات تشين بابا شو أنا ديك تمام تماشا وقامات إلزامتم देखा तमाम तरज़ गामातों देखा तमाम तोहमतों गामातों दो थोड़ा फर्स्ट से शोज़ दो जुस पर आकर दो ज़र की क्या दुश्मन क्या में शख्स पिस पर ज़र नेते का नशीआ अली शोज़ देखा नेरिस ने ज़गुए का अली यों ज़र ला इलाहा इल्लल्लाह ची मज़लूम ची दुख दे अलीऊ दिउन शिया आल दाने दुख सियोत दमिउन शिया आल दाने दुख सियोत ब्रांग दूँगा ची ngacang शिया आइन ज़रें ची बुनियाद पर चीन सो हसद من عند أنفسهم حسد مينا زبير تختيك الزاتروك من مالوس دل زاتروك بينوك جاكشيك تيك بيغمبر من تقس مالنزلو وچه مالن منزر برا حسد ميو غانسيو تيازر بنا زين العابدين محمد باقر فيقبلا بيغمبر من تقس بخد بيان لين من بران فغم جل نبيين دوك نتي اپوچو انزر زرين دوك خون اردون ايكا ارغامو يوم وتزرنا خون چوب شوب بمين نغس بيغمبر من بورس كلي خد بيان بيغمبر من بوسكاس حسدا من عند أنفسهم ولاية فقيه ذكر في الدنيا تانا تشيس كلد سكالف لك أسنان التهمات إلزام بهتان تيتان حسدا من عند أنفسهم ديو أكريد يتكنون حسد يران نجيب نسبة يتبي حسد بوز بس أرل لنفانسي علي فيق بي كاربا كوربونس حسد بس دتسيك مولا أمير المؤمنين فيق دوزوس حالات تيكا فانس ومن الناس من يشري نفسه ابتغاء مرضات الله دي آية شريفو هجرت سنة علي فيق بي حاغيانو بابسخاني دي آياو ابن ملزم باريانو خچوه مين معاوية سمرت ابن جندبا 1000 درهم تنزلو يسوس برسين دي أهل السنة تاريخ برسيوت لكن دو بسن بدتر بو دنياي مسلمانو نكتال چك بو غير مسلمان علي فيق بي باريان شوق بوز برسيت غير مسلمان سنكرون عيسايز برسيت أدلف زاليغر لارمنس چوكو شبلي شمايل جرجي زيران غمّا مسيحين جارز جرداق سليمان كتاني شوقبوين علي نبراس ومتراس علي أوتانين علي رجعين لرجمون علي أكشلسك علي أوتانين توبيا يدنا أوتستانجين علي رجعين يرى شروط مرود فوق جمين علي متراس ونبراس سوز بريندوك دو مسيحيز بريندوك مسلمان الشيكا رمبامت مسلمان الشيكا قسمون رمت مسلمان الشيكنا علي فيق بتمنى إنا نرغب إليك دولة كريمة شكسة سنة ظالمي حكومة شويد مگر مسيحيون نزرن علي نبراسنا مدراسين علي پرچم دنيا تا لهرائی بسيوت خانو نگا جان فدا زر نبراسنا مدراس خوص سليمان كتانس زرد ومن الناس من يشري نفسه ابتغاء مرضات الله ابن ملزم با حقا نزبريمينا 1000 درهم معاوية سمرت ابن جندب تنگ منا مرگوز لو 2000 تنز لو مرگوز لو 3000 درهم تنز لو
شخصیول سونلو 4000 درهم تمانه نیزرت پایا زرلو درگاه پنا دنا آیا و ایزا چپ بسی کیون سے چولو خدای میگن استرکتون سے مدینه آنا یون سے کوفیان و علی مبارک سری کا زهران از بانس به خنجر تن خانی ابن ملزم دو استرکتون سین خدای میگن اور علی دو چخشیدین صلوات بر محمد بلند صلوات دو چخشین لا اله الا الله غیر مسلمانون اسپرائین محمد تیجانی اهل سنت تیونسی دیچه اکسی حسد گنگ نم شروع شون حسد پذر بنا تیجانی زرندوک علی مظلوم اول زر شقبوز بسیو تیجانیس سماوی تیجانیس محمد سماوی تیجانیس مظلوم اول علی مظلوم اول علی مظلومیت پو نم شروع شون زر بچک نگم بو غدیری کر شروع شون غدیر ارگبنا ریروک چی کا پیغمبری فیق پرتاو دوک شک بمینا منگا چشبی یود پین منگا چشبی کمیتی یود پین ده چشبی شروع بس پیغمبری فیق پیغ ازیت با اور 10 هجرت لا محمد تیجانیس برے 10 هجرت لا تاریخ نفیسی کیوں کنس برا 10 هجرت لا دی 14 نفر پس اگریمنٹس بزلو قرارداد بزلو دی قرارداد بنوز برسلو پیغمبر دنیای کنر گل بنا yang su cik pegambari nang zanjo sik ngacang waris injere bingnuk do methi do ngaca sulcuk chamen do ngaca Madinah Israel chachuk chamen ngatang jika stroke chana ngatang chujdius stroke chana qurban tangcha lekin aliya hukumat na bilkul mithab chukcha isbrislo Abu Ubaidah Jarrah na yambo Makkah khane Ka'bah no di qaraرداد po jak pakale tanslo Umar zamano sakpa kula dul ठीक ठाक dul bande kana qaraرداد jokse kyonslo diyor Ali fiyaq pe düşmeni هم بکنی لسونین